ادا کنیں کہ اللہ پاک ءَ مارا توفیق دا کہ ظلم و جبر خلاف ما مزاحمت ءِ فیصلہ کو، قوم ءَ نوجواناں ماہیگیراں۔ و اللہ ءَ مارا توفیق دا کہ ما اے ظلم و جبر خلاف میدان ءَ در بیائیں۔ ما وتی قوم ءَ را بھی سلام پیش کنیں۔ وتی ماہیگیراں، وتی عوام ءَ، وتی نوجواناں کہ آیاں 51 روچ استقامت ءِ گوما، مضبوطی ءِ گوما، پورا کوہ بنتگاں، مضبوطی ءِ گوما نشتگاں کہ انشاءاللہ ما وتی حق ءَ گریں، اے لوگ ءَ رہیں۔ مرچی ما فیصلہ کتگا کہ ہما ٹرالر مافیا کہ مئے ساحل بلوچستان ءَ تاراج کنگا ایں، اشاں سندھ ءِ دریا پانچ کتا، تباہ و برباد کتا۔ نی ای دیم کتگے بلوچستان ءِ دریا ءَ کہ ما تباہ و برباد کنیں۔ اور بلوچستان ءِ دریا مئے بلوچانی مئے اثاثہ ایں، مئے قیمتی اثاثہ ایں، مئے غیرت ایں، مئے دولت۔ اشانی ریڈار، اشانی آئینک، اشانی چشمہ، اشانی چم و چمانی دیما اے ٹرالرستانی وتی ٹرالنگ ءَ بھتہ زیرگا ایں۔ فشریز ءِ منسٹر صاحبان بھتہ زیرگا ایں۔ ایم ایس نیوی ملوث ایں، کوسٹ گارڈ ملوث ایں۔ اے سجیں وقت کہ ملوث ات ساحل ءَ تاراج کنگا، مئے سوال اش ایں، یک سوال یکے کا کہ شما اسلحہ چیا گون؟ اسلحہ یک قانونی، مارا کہ گون ایں قانونی، اشانی پرمٹ، اشانی اجازت نامہ، اشانی کاغذ ءَ حکومت بلوچستان ءَ پاکستان ءَ داتگاں۔ ما غیر قانونی کار نہ کنیں، ما قانونی بنیاد ءَ مارا گون ءَ، ما حفاظت ءِ خاطرا سرکار ءَ چہ اجازت گتا ءَ مارا گون ءَ۔ اے غیر قانونی نہ، اے گورنمنٹ پاکستان ءِ اجازت واسطہ وتی ما حفاظت واسطہ زرتگاں، اشانی کاغذات ءَ سرکار ءَ چہ کاغذ ما زرتگاں۔ اور اے غیر قانونی نہ، فوج ءِ کرا اسلحہ، نیوی ءِ کرا اسلحہ، ایم ایس ءِ کرا اسلحہ، لیویز ءِ کرا اسلحہ، کوسٹ گارڈ ءِ کرا اسلحہ، پولیس ءِ کرا اسلحہ۔ سوال اش کہ چیا؟ سوال اش کہ اشانی کرا چیا؟ ما اشان اسلحہ چیا داتا؟ ہمے خاطرا داتا کہ منی جان ءِ حفاظت بکنا، عوام ءِ مال ءِ حفاظت بکنا، عوام ءِ عزت ءِ حفاظت بکنا۔ وقتے کہ اے سجینا باوجود منی مال ءِ حفاظت بئیگا نہ انت، گڑا وقتے کہ ہمے بینکانی کرا، بینکانی دپا پرائیویٹ سیکورٹی گارڈ اوشتاتگاں، پرائیویٹ کمپنیانی ڈنا پرائیویٹ سیکورٹی گارڈ اوشتاں۔ ہر کمپنی پرائیویٹ سیکورٹی گارڈ داری، ہر کمپنی۔ آیا پولیس سرا، ادارے سرا بھروسہ نہ، اور پرائیویٹ سیکورٹی گارڈ داری کہ منی بینک ءِ حفاظت بی۔ ما بھی انی فیصلہ کتا کہ وقتی کہ سجے ناکام ہے، اے دریا تاراج بی، پولیس ءَ نقصان نہ، پولیس ءَ تنخواہ رسی، کوسٹ گارڈ ءَ نقصان نہ، آئی ءَ تنخواہ رسی، نیوی ءَ نقصان نہ، آئی ءَ تنخواہ رسگا ایں، ایم ایس ءَ نقصان نہ، آئی ءَ تنخواہ رسگا ایں، فوج ءَ نقصان نہ، آئی ءَ تنخواہ رسگا ایں، وزیر ءَ نقصان نہ، آئی ءَ دنیا ءِ خزانہ جمع کتگاں، 200 لٹ پل کتگاں۔ نقصان مارا ایں کہ مئے چک شدی با۔ نقصان مارا ایں کہ ما وتی چکاں وانینت نہ کنیں۔ نقصان مارا ایں کہ ادا دگہ اسٹیل مل نے و چے کاروبار بکنیں اگاں دریا مئے تاراج بی۔ سوال اش ما وتی دریا ءِ رکھینگ ءِ خاطرا، دریا ءِ ساحل ءِ حفاظت ءِ خاطرا مارا آئین بھی اشی اجازت دا، اللہ بھی مارا اشی اجازت دا، اللہ رسول بھی مارا اشی اجازت دا کہ وتی مال ءِ حفاظت ءِ خاطرا اگاں تو جنگ بے تو شہید ئے۔ وتی مال ءِ حفاظت ءِ خاطرا جنگ بے تو شہید ئے۔ قانون بھی گوشی، اللہ بھی گوشی، آئی رسول بھی گوشی۔ مارا آئین اجازت دا کہ وتی مال ءِ حفاظت بکن ڈاکواں چی، مال ءِ حفاظت بکن وتی ڈاکواں چی۔ اے سوال کہ مردم کنے، اے بھی درست ہے، ما شرو مننا کہ شما چیا روگا ئے۔ ما ہمے واسطہ روگا ئے کہ سرکار ناکام ہے۔ اے سجے ناکام ایں، ناکام مبیتے نا، مئے ضرورت نیا۔ فشریز ءَ بھتہ نہ، فشریز ءَ ہوتے۔ ڈالر گپتگ اتاں۔ ایم ایس ءَ بھتہ مزرتے، ایم ایس ءَ گپتگ اتاں۔ نیوی ءَ بھتہ مزرتے، نیوی ءَ گپتگ اتاں۔ کوسٹ گارڈ ءَ بھتہ مزرتے، کوسٹ گارڈ ءَ گپتگ اتاں۔ سرکار ءَ بھتہ مزرتے، سرکار ءَ داشتگ اتاں۔ وقتی کہ سچے بھتہ خوراں، ما وتی چکانی، غریبانی لاپ ءِ عزت ءُ غیرت ءِ خاطرا، گڑا ما مجبور ایں کہ وتی دریا وت حفاظت بکنیں۔ انشاءاللہ ما مولانا دلجان صاحب۔ بے شمار، بے شمار۔ مولانا دلجان صاحب۔ بے شمار، بے شمار۔ ما نی پورے ساحل بلوچستان انشاءاللہ عوام ءَ متحرک کنیں، ماہیگیر ءَ متحرک کنیں، انچو کہ پرائیویٹ سیکورٹی گارڈ ءَ، ما پرائیویٹ یک سیکورٹی فورس ءَ وتی ساحل بلوچستان ءِ حفاظت واسطہ بنائیں۔ ماہیگیر ایشی ءَ تنخواہ وت ءَ۔ انشاءاللہ۔ ما وتی چکانی نان ءَ کم کنیں، انشاءاللہ وتی سیکورٹی فورس ءَ بنائیں۔ ما گوشیں کہ اے مئے ساحل ءِ حفاظت بکن، شرا تنخواہ دے کہ مئے ساحل ءِ حفاظت ہمے بکن۔ دفتر ءَ بکنے بند، فشریز دفتر ءَ بکنے تالا، ہچ فشریز مارا ضرورت نہیں، ہچ فشریز افسر مارا ضرورت نہیں، ہچ فشریز مارا کائے کے ضرورت نہیں، فشریز سجے افسر برے لوگا، دفتر ءَ وتی بند کنے، دفتر ءَ وتی تالا کنے، مارا مبٹے، شمے فشریز مارا ضرورت نہیں۔ برے تو لوگا۔ مارا نیوی ضرورت نہیں، مارا ایم ایس ضرورت نہیں، مارا کوسٹ گارڈ ضرورت نہیں۔ برے تو سجے وتی لوگا، شمے ہچ ضرورت نہیں۔ برے وتی لوگا، سیکورٹی کیمپ جتا کہ ما دریا ءَ ما سنبھالیں۔ دریا توکا لوگ بستا، دریا ما سنبھالگائیں۔ دریا توکا جہاز اوشتارینتا، دریا ما سنبھالگائیں۔ ما ادا دوسیا داریں دریا توکا بلائیں جدید بوٹ، مشین گن بوٹ، بوٹ لگتا کہ ما دریا سنبھالیں۔ شمے بوٹ کلن ٹرالر کار دریا تارا کیمپ دیما، دیم پہ دیم ٹرالر بازار تام دریا تاراج کرگا۔ تئی بوٹ کجے، تئی بوٹ کجے، تئی جدید نظام کجے، تئی سیٹلائٹ کجے، تئی سسٹم کجے، ہچ سچے ناکام، ناکام نہ۔ پتہ ہے شمارا کور کتا۔ ناکام۔ ہمے ٹرالر، ہمے ٹرالر من ماہیگیر گوشگا، اگر یکے بیمار بی، گڑا ہمے ایم ایس والے، نیوی والے فون کنے، نیوی والا وتی جہاز بوٹ ءَ زیر سیدھا رو ہمے ٹرالنگ کرا، ٹرالر ءَ آئی ءَ بیمار ءَ زیری کاری۔ بلے مئے ماہیگیری ءَ نقص جین بی، آئی ءَ کاری نہ گی، بارنگ نہ گی، بلے آئی ءَ کاری، مطلب ریسکیو کنگا ہے۔ ٹھیک ہے، یکے بیمار ہے، جان حفاظت بکن۔ ما بھی مرچی روگا ہیں، کسی جنگا روگا نہیں۔ مئے ٹرالر توکا انسان آئین بھی جنگا روگا نہیں۔ آئیے جنگا بھی روگا نہیں، مئے انسان سر حملہ کنگا روگا نہیں۔ ما کس ٹرالنگ تا ٹرالنگ جا لانچ توکا موجود انسان، آ انسان ما نہ جنے۔ ما ٹرالر زندکائی انسان گرے کارے وتی ما حوالہ کرے۔ ما نی حوالہ کس نہ جنے۔ کس سر حملہ۔ ہاں، اگر آ حملہ کنا، آ پیل کنا، حملہ کنا، ما تو مجبور وتی جان حفاظت، وتی مال حفاظت۔ ما مرچی ما میسج پیغام دا ایوکا مرچی نبی۔ اردو ءَ بھی مولانا۔ انشاءاللہ میں نے اپنا پیغام دیا نیوی کو، ایم ایس کو، کوسٹ گارڈ کو، یہ ملوث ہیں، یہ بھتہ خوری میں ملوث ہیں۔ نہیں، میں ابھی آ رہا تھا اورماڑہ ساحل سے، تو بالکل ان کے نیوی کا جو کیمپ ہے، ان کے سامنے ماہی گیر بتا رہے ہیں، ان کے بالکل آمنے سامنے ٹرالنگ آ کے ٹرالنگ کرتے ہیں، آمنے سامنے۔ ان کا بوٹ بھی کھڑا ہوا ہے۔ تو سوال یہ ہے کہ یہ بڑا ٹرالر تمہیں نظر نہیں آتا؟ نظر آتا ہے۔ اس نے تمہیں اندھا کیا ہے، اس نے، پیسے نے۔ اس نے تمہیں اندھا کیا ہے۔ انشاءاللہ یہ پہلی اور آخری دفعہ نہیں ہے جو آج ہم کر رہے ہیں۔ جب بھی ہمیں ماہی گیر کال کریں گے، ہم گھنٹوں کے اندر انشاءاللہ میرے ساتھی پہنچیں گے، لوگوں کو لے کر ٹرالروں کو پکڑنے جائیں گے۔ انشاءاللہ حق دو تحریک کے کارکنان گھنٹوں میرے ساتھی اسٹینڈ بائی ہوں گے، تیار ہوں گے۔ جب بھی ہمیں اطلاع ملا، جب بھی ہمیں اطلاع ملا کہ یہ آ گئے ہیں، جب بھی اطلاع ملا کہ یہ آ گئے، 12 ناٹیکل پہ یہ ٹرالنگ کر رہے ہیں، میرے ساتھی چند گھنٹوں کے اندر، چند گھنٹے کے اندر اندر انشاءاللہ اورماڑہ میں، پسنی میں، بسول میں، جیونی میں، گنز میں انشاءاللہ پہنچیں گے۔ اب کسی صورت اپنے ساحل کو تاراج نہیں ہونے دیں گے۔ کسی صورت ٹرالر مافیا کو ہم اجازت نہیں دیں گے کہ ہمارا ساحل تاراج کرے انشاءاللہ۔ مولانا قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ ہیں۔ جو ٹرالر مافیا کا یار ہے، غدار ہے، غدار ہے۔ جو ٹرالر مافیا کا یار ہے۔